Dear all the friends and new friends, I'd like to welcome you on behalf of the Ministry of Higher Education and Scientific Research, Directorate of Scholarships and Cultural Relations. And we are still waiting for Hadi. Oh, here he is. Hadi, welcome again. And thank you for suggesting this topic for us. This is the second presentation of Hadi. He keeps providing the Language Center and the Ministry of Higher Education of such important and vital topics connected to health issues. So Hadi, he's a staff member of the Ministry of Health, and he works in Diwaniya Health Department. Today, he's going to talk about breast cancer. Let's give our participants, Hadi, let's give them a few more minutes. So we'll wait until, let's say 4 minutes, just in case more people will join us, and then you can start. Thanks again. Yes, Doctor. Thank you, Doctor. Thank you, guys. Good day, evening. Did you hear me all? Hadi, did you hear me? Yes, Doctor, yes. Okay, start. I thought I was talking to myself. Thank you very much. Okay. We'll wait 3 more minutes and then you can start. Yes, Doctor, yes, no problem. If you have a presentation, Hadi, you can work now to share it with us.
Good evening again, and welcome to the new participants and all the friends. As you know, the Language Center, the Ministry of Higher Education and Scientific Research, offers, in addition to courses, discussion sessions for an hour or so in the evenings. One of the, or in different topics, such as this one, it's regarding health issues presented by one of our dear friends and colleagues. His name is Hadi, and he is a staff member of the Ministry of Higher of Health, sorry, and he works in the Diwaniya Health Sector or Health Department. Hadi will talk about breast cancer. So Hadi, the floor is yours now, and you can start. Thank you for suggesting this topic again. Yes, Doctor. Hello, Doctor. Hello, guys. My name is Hadi Karim Aboud. I working in the Ministry of Health Diwaniya Department, Shamia Primary Healthcare Sector. I am speaking about the breast cancer. What is the start in the started formation about general cancer? Cancer is a group of disorder characterized by abnormal cell proliferation in which cells ignore growth regulating signals in the surrounding environment. بالنسبة للسرطان بصورة عامة يعني هو مرض ذاتي داخلي يعني مرض غير معدي ينشأ من فقدان السيطرة على انقسام الخلايا ويعني تنشأ عندنا خلية نسميها خلية خبيثة يعني خلية غير مستجيبة تبقى تنقسم ويتغير خصائصها يعني ما تفقد الإشارة اللي توقف الانقسام مالتها. و how does cancer happen? Cancer is a disease process that being when a cell transformed by genetic mutation of the cellular DNA. Genetic mutation may be in inherited and or acquired leading to abnormal cell behavior. بالنسبة لحدوث السرطان طبعا هو موضوع طويل بس شفت شيء بسيط عنه يعني فكرة عامة نسميها. الفكرة العامة انه عندنا بكل خلايا جسم الانسان موجودة يعني موجود الخلية اللي هي يتكون منها الاعضاء. اعضاء الجسم تتكون من خلايا. الخلية تتكون من سيتوبلازم وعضيات و غشاء خلوي أو نواة. النواة يعني بداخلها نواية. النواية بداخلها كروموسوم والكروموسوم بداخلها المادة الوراثية اللي هي DNA. DNA يتكون من يعني مجموعة سكريات رابطة وقواعد نيتروجينية. القواعد النيتروجينية أربعة أنواع: الجوانين والسيتوسين والثايمين والأدينين. ذن القواعد النيتروجينية مرتبطات بعضهن ارتباط يعني ارتباط طبيعي. فهذا الارتباط أثناء الانقسام ينعاد ويرجع من جديد. أثناء الانقسام إذا حدث يعني مشكلة يعني نتيجة تعارض كيميائي فشي وراثي راح يتغير الارتباط من الخلية اللي هي خلية سرطانية. خلية يعني مشكلة سرطانية. خلية تختلف عن الخلايا الأساسية للجسم. ندخل بالموضوع. Breast cancer. Breast cancer is a major health problem in the world. Current statistics indicate that over a lifetime birth to death
a woman is at risk developing breast cancer is about 12% or 1 in 8. Female breast cancer incidence rate vary substantially by race and ethnicity. عندنا بالنسبه لسرطان الثدي يعني مشكله رئيسيه عند النساء, يحدث ايضا عند الرجال موجود بس اكثر شيء مشكله يعني عند الرجال 1% 1% يعني نسبه عاليه 12% عند النساء 1% عند الرجال. يعتبر مشكله يعني عالميه يعني حاليا من انواع السرطانات اللي تواجه العالم. يأثر به العرق يعني العرق نسمي العرق يعني العرق والقوميه, مو القوميه العربيه وانما القوميه يعني القاره اللي يعيش بها وعرق الانسان. هنا هذه صوره توضح الانتشار مالته, هذا بالمراحل المتقدمه, تصير مراحل متقدمه اللي يصعب السيطره عليه بهيك مراحل. الانتشار واصل للرقبه واصل للأرض. ريسك فاكتور طبعا هنا اسباب, ما عندنا سبب يعني نجي نقول كوزز, ماكو اسباب لانه سرطان اسبابه غير معروفه وانما اكو عوامل مؤثره, وهذه العوامل الفرق بين العامل والسبب. السبب مباشر يعني لما يعني البكتيريا تصيب جسم معين تسبب له مرض اي تلقائيه او حادث يعني حادث سياره او حادث اطلاق نار من يصيب الشخص يسبب له اعاقه, هذا يسمونه سبب. اما العامل المؤثر اللي هو ريسك فاكتور موجود وممكن يعني يظهر المرض وممكن ما يظهر المرض يعني. فلذلك السرطانات اغلبها ما لها اسباب, لها عوامل مؤثره. العوامل المؤثره عندنا قسمين اللي نستطيع السيطره عليها وكان اللي لا نستطيع السيطره عليها واللي نستطيع السيطره, راح نبدا باللي لا نستطيع السيطره عليها. يو كان نوت تشينج يعني ما نستطيع نغيرها ونسيطر عليها. Getting older, the risk for breast cancer increase with age. يرتفع مع ارتفاع السن يعني سن النساء. وهنا هاي أيضا لها أسباب لأنه كل ما يرتفع سن النساء راح يصير عندنا يعني يصير عندنا تغيير بالهرمونات أيضا إلى أن نصل للسن اليأس ونفقد الهرمونات. Genetic mutations, women who have inherited يعني هنا عندنا الطفره الوراثيه او يعني شيء وراثي, هذا الوراثي اللي ياثر اللي هو ياثر يسوي تشينج تو سيرتاين جينز such as يعني هاي نقراها BRCA1 and BRCA2 يقروها بركه 1 بركه 2. هذا جين وراثي موجود عند الناس, هذا الجين يعني فد شيء يعني اذا وجد عند النساء يكون يعني بنسبه عاليه جدا انه يصاب مستقبلا بسرطان الثدي اذا وجد هذا الجين. وكل اغلب السرطانات لها جين يعني هذا الجين يشتغل على سرطان الثدي, اكو جين ثاني يشتغل على غير سرطان, على سرطان القولون, على سرطان المستقيم, سرطان الامعاء, جينات هو يعني موجوده بالجسم. Reproductive history starting menstrual periods before age 12 and starting menopause after age 55 expose women to hormones longer. هنا اذا عندنا بدا سن البلوغ عند النساء يعني قبل ال 12 سنه يعني بدت الهرمونات الجنسيه قبل 12 سنه راح تكون معرضه للاصابه يعني معرضه وليست انصاب. واذا تاخر سن الياس, سن الياس عاده بال 45 الى 50 اقصى شيء, اذا تاخر ال 55 ايضا تكون هنا معرضه للاصابه. ليش؟ لانه راح تبقى فتره طويله عندها هرمونات تشتغل, وهذه الهرمونات هي عامل يعني مسبب, مو سبب, عامل مسبب.
having Denise breast, Denise breast have more connective tissue that than fatty tissue. تركيب الثدي بالنسبة للثدي، تركيب الثدي النسيج الدهني أكثر، الألياف الدهنية أكثر وأكبر من الألياف الضامة من العضل، من الألياف. فأكو نساء لا يصير عندها بالعكس، يصير تركيب العضل أكثر من تركيب النسيج الدهني. هذا يكون أيضا عامل، يعني عامل مسبب قد يكون للإصابة بسرطان الثدي. عندنا النوع الثاني من العوامل المؤثرة اللي هي نستطيع أنه نغيرها، اللي هي العوامل اللي مو في مو جسمية، العوامل اللي سبقتنا لا نستطيع تغييرها. يعني أي نوع العوامل ما نقدر نغيرها، هنا لا نستطيع أنه نغيرها ونحدها. Not being physical activity، هنا physical ماكو رياضة، ماكو حركة، كسل وكساد هذا مسبب. Being overweight or having obesity after menopause، يعني هنا عندنا الأوبسيتي بصورة عامة. طبعا الأوبسيتي فد شيء، فد مشكل رئيسي للأمراض، مو بس للسرطان، يعني السكري، هواية أمراض المفاصل لأنه تسبب ضغط. Taking hormones some forms of hormone replacement therapy those that indicate include both estrogen or progesterone. أيضا بعض الهرمونات اللي تأخذها النساء كعلاجات اللي هي يعني مصنعة بديلة للإستروجين أو البروجسترون، هاي عامل مسبب. Reproductive history having the first pregnancy after age 30، يعني بداية الحمل قبل بداية الحمل بعد 30. Not breastfeeding، الرضاعة الطبيعية، يعني ما ترضع طبيعية، الرضاعة الطبيعية جدا مهمة وتعتبر عامل وقائي من سرطان الثدي. And never having all full term pregnancy can raise breast cancer risk. Drinking alcohol، الكحول طبعا عامل مسبب لجميع السرطانات وما فيها سرطان الكبد، لأنه يسبب تشمع سرطان الكبد. يعني النسبة العالية للتسبب الكحول بالأمراض هي سرطان الكبد. عندنا الرئيس white women are slightly more likely to develop breast cancer than black Hispanic and Asian women. النساء البيض أكثر عرضة من النساء السود، والآسيويين والهسبانيك يعني أيضا أكثر عرضة للإصابة. هذا بالنسبة للعرق. الـ high risk for breast cancer، يعني الأعلى ريسك، أعلى شيء بالنيتشر بالإصابة اللي يعني تقريبا ثبتوها ووصلوا إليهن. If you have a strong family history of breast cancer or inherited change in your BRCA1/BRCA2 genes, you may have a high risk of getting breast cancer. عندنا الـ family history، يعني تاريخ العائلة، إذا بي إصابة بسرطان الثدي راح يكون عندنا إصابة. أيضا إذا ظهر بالتشخيص، وهذا التشخيص طبعا ما موجود إحنا، يعني موجود عندنا بس ما نجري، دول العالم متقدمة تجري تشخيص للنساء BRCA1/BRCA2 ذن الجينين، إذا طلع عند المرأة يبدون يراقبونها حتى يشوفون أنه معرضة أكثر للإصابة بالسرطان. عندنا العلامات الخطرة اللي تظهر بالثدي، يعني أكو علامات خطرة تظهر به، يعني قد من خلالها نستوحي أن أكو سرطان أو أكو. New lump in the breast or and ram، يعني شلون يصير تورم، يعني قريب من الحلمة.
thickness or swallowing of part of the breast يعني يصير تدخل أو تورم جزء من أجزاء الثدي أو كل الثدي يعني pulling in the nipple or in the nipple area يعني إيلام أو ألم موجود بكل الثدي أو خصوص منطقة الحلية ألم شديد ومو فترة رضاعة مثلاً وصير تقلصات لأنه الطفل يرضع لا فترة هيك يعني طبيعية فترة رضاعة قد يكون في تقلصات تصير أثناء رضاعة الطفل any change in the size or the shape of the breast أي تغيير بالحجم مالته يعني يكبر حجمه الشكل مالته يتغير أيضاً هاي علامة pain in any area of ألم في أي مكان من أماكن الثدي طبعاً ليش السرطان يسبب ألم؟ يعني هو راح يصير نمو وضغط على الأنسجة فيسبب ألم بالمراحل المتقدمة يصير مو بالمراحل الأولى هنا عندنا تشخيص Who is the breast cancer diagnosed؟ عندنا طرق طبعاً يستخدموها الأطباء هذه الطرق breast ultrasound diagnostic mammogram breast diagnostic mammogram هاي الصورة هاي موجودة مالتها طريقة حديثة تشخيص سرطان الثدي breast MRI هو بايوبسي البايوبسي بعدين يأخذوها أثناء العملية الجراحية لأنه يسوون تشخيص نسيجي للورم يحددون نوع الورم Who is a breast cancer treated? ضع العلاجات اللي موجودة سرطان الثدي من الأنواع اللي يمكن علاجها بالمراحل البدائية. لذلك أطلق شهر كامل للحمل التوعية للكشف المبكر. يعني يمكن علاجه بالبيت. أما إذا طول سيرجري عندنا سيرجري جراحية. An operation where doctor cut out cancer tissue. Chemotherapy using a special medicines to shrink or kill the cancer cells. يستخدمون نوع من العلاجات خاصة بالموجودة هذه العلاجات. Hormonal therapy العلاجات الهرمونية ينطوها أيضا اللي يعني تقلل لنا من الهرمونات اللي فرطها يسبب السرطان. Biological therapy هاي نوعية حديثة يعني تعتمد على الأجسام المناعية. Work with your body's immune system. يعني هنا هاي الطريقة الحديثة يستخدموها لعدة أنواع من السرطانات. يعني يخلون أنه جسم مناعي يخلونه يستهدف الخلية السرطانية ويقتلها. يعني يخلون الخلية السرطانية هدف إليه شبيه بالبكتيريا. البكتيريا لما تدخل الجسم راح تكون هدف للجهاز المناعي. يعني هذا الجهاز المناعي يعدلون خلايا من عنده يخلون الخلية السرطانية هدف إليه حتى يقتلها كما يقتل البكتيريا. Radiation therapy اللي هو يستخدم الأكس راي العالية المنظمة لقتل الخلايا السرطانية. Being physically active can help lower your risk of getting breast. يعني هنا عندنا هذه الصورة يعني هو ناشر الموقع يعني أنا لقيتها موجودة موقع CDC. هنا يحثون على النشاط والرياضة اللي هي تقلل لنا من الأصابة بسرطان الثدي. What can I do reduce my risk of breast cancer? شلون اتجنب يعني عوامل الخطر اللي شلون اتجنب العوامل اللي تسبب لي سرطان الثدي keep a health weight وزن طبيعي حسب الجسم الموجود وزن طبيعي يعني be a physically active يعني active بدري رياضه معينه active فد مو كسل choose not to drink alcohol نبتعد عن تناول الكحول If you are taking or have been told take hormone replacement therapy or oral contraceptive birth control pills, ask your doctor about the risk and find out if it is right for you.
هنا هذه العلاجات الهرمونية مرات تحتاج النساء كمنظمات الدورة الشهرية، فتحتاجها يعني لازم. هنا مو أي شخص يجي يشتري من الصيدلية وياخذ، أو شخص من كيفه يعني تسبق تحاليل وقياسات يشخصها الطبيب المختص بالنسائية. كذلك موانع الحمل الكونتراسبتيف أيضا هي هرمونية وأيضا تحتاجها النساء، ولكن يجب أن تكون بتشخيص وفتشي محدود، مو فتشي مطلق يعني. وإنما أكو المؤسسة الصحية بالعراق موجودة، وحدة تنظيم الأسرة يسمونها، فهي تأخذ على عاتقها هذا الشيء. Breast feed your children if possible. هنا الرضاعة الطبيعية، الرضاعة الطبيعية تعتبر فتشي مفيد ومهم للطفل أو للمرأة. بالنسبة للطفل الرضاعة الطبيعية تكون حليب متكامل وغذاء فريد من نوعه، ما لا يستطيع تعويضها الحليب الموجود في الأسواق. وأيضا للمرأة بها فوائد كثيرة، وأحد فوائدها أنه تكون واقية من سرطان الثدي. If you have a family history of breast cancer or inherited change your in paracone and paracato genes, talk to your doctor about other ways to lower your risk. هنا إذا أكو يعني تاريخ سابق للعائلة أنه وعد هذه موجودة هذه الجينات، فنجري لها فحص، الشخص يجري فحص، فتظهر إذا ظهرت هذه الجينات مرتفعة وموجودة، الإجراء اللي يتاخذ. طبعاً بعض الدول اللي أنا أكو دول أنا شفت موجودة تخير المرأة بأنه remove breast يعني surgery يرفض ثاني حتى إذا ما بي كانسر، لأنه يعتقدون 90% مستقبلاً يصير بي كانسر، ليش؟ لأنه هذه الجينات نشطة وموجودة. Surveillance, cancer surveillance is a collection of information about cancer including which group of people were diagnosed with breast cancer. How far the breast cancer had spread at the time it was diagnosed. How the cancer was treated. هنا هذه يتخذها يعني المراكز المختصة مختصة بالعلم الوبائيات. طبعا الوبائيات هسه يسمع واحد بها انه يتعجب ليش الوبائيات، علم الوبائيات مو بس علم بالامراض الانتقالية، ايضا الامراض غير الانتقالية اللي يسببها قد يكون المناعة او يسببها الحوادث، ايضا هو مختص بها ومختص بجردها وتشخيصها ويعني احصائيات لها، ومثل السرطان الى مراكز خاصة به، وايضا العلم الى السرطان يعني علم خاص يسمونه أنكولوجي، علم سرطان أنكولوجي، ياخذ على عاتقه دراسة السرطان بصورة عامة. Breast Cancer Awareness Month. October is a breast cancer awareness month which is awarded with annual ongoing increase awareness at promote regular screening and early detection of the breast cancer. بالنسبة لشهر أكتوبر يعني يعتبر شهر التوعية بسرطان الثدي شهر كامل، لأن أهمية هذا الموضوع وضعت الجهات المختصة بالصحة العالمية شهر كامل للتوعية حول توعية أو حث النساء على إجراء الكشف المبكر، لأنه تشخيصه يعني تشخيصه بالبداية راح يكون سبب بعلاجه والقضاء عليه. Thank you for listening. Any question? Thank you, Hadi. That was a great presentation and very informative. Participants, do you have any question? You can ask Hadi. Meanwhile, I'll post the link of the attendance sheet. Please go ahead and fill out the form. Hello. Hi there. Do you have a question?
Hello, doctor. Good evening. Yes, you have a question? Yeah, yeah. Good evening, Dr. Fatima. Good evening, Mr. Hadi. Thank you so much for this presentation and the information you have delivered for us this evening. Thank you so much. And I want to ask if anything can share with us for the avoiding the this the breast cancer. I mean, how women can provide themselves or protect themselves from the breast cancer. Yes, doctor. I think I missed something. Hadi, have you answered Dr. Anas? Yes, Dr. Anas. Okay. Dr. I think he's... prevention, breast cancer. Keep a healthy weight, be a physical active, choose not to drink alcohol. If you're taking a contraceptive, any drug hormonal, ask your doctor about the risk and find out it if right for you. Breastfeeding your children. If you have a family history, breast cancer or inherited change in your BRCA1 and BRCA2 genes, talk to your doctor about other ways to lower your risk. يعني رياضة, physical activity, رياضة بصورة عامة مو رياضة يعني كرة قدم وغيرها. الوزن لازم يكون مثالي. أيضا الوزن يكون مثالي. الهرمونات اللي يستخدمها النساء, العلاجات الهرمونية اللي هي مثل موانع الحمل أو اللي تحتاجها لتنظيم الدورة الشهرية أو إلى آخره, أمور أخرى أيضا تحتاج المرأة يعني أثناء السن اليأس, علاجات فلازم يكون تحت إشراف الطبيب هذه العلاجات. أيضا عندنا إذا أكو الجين موجود أو تاريخ يعني تاريخ مرضي سابق للعائلة بالبريست كانسر, فلا يعني يجب ان يكون هناك اجراءات يعني والطبيب المختص بهذا الشيء حتى نتخذ اجراء صحيح بهذا الاتجاه. Any other question, comment, concern, suggestion? Yes, دكتور. Yes, عادل. Yes, Doctor. Good evening, Doctor Fatma. Good evening, Doctor Hadi. I would like to thanks for you about this lecture. I would like to this lecture is very important this time. And secondly, I would thanks to Center Language of the Center of Language about this lecture. This lecture is very important in this time because there are many cases suffering from the breast cancer. I have some addition about this lecture, doctors. Can yes. you add something? Yeah, go ahead. Yes. Mr. Hadi. Breast cancer, all cancer, maybe the causes of all cancer may be primary or secondary. يعني نعرف الكانسر بشكل عام, أما يكون شنو أولي primary causes or شنو secondary causes.
البرايمري كوزز السبب الاول هو غير معروف انهم كوزز يعني كل السرطانات هسه اللي تحكي او تدور بالكتب برايمري كوز انون بس السكندري كوز نعم اكو الاسباب الثانويه نقول اكو اسباب ممكن نسميها ريسك فاكتور عوامل ثانويه تيجي مثل الريسك فاكتور بشكل عوامل الخطوره دكتورز ممكن نقسمها الى قسمين اكو شو نسميه موديفيبل ريسك فاكتور عوامل خطوره نقدر نعدلها احنا نتعامل بها واكو عوامل ان موديفايبل ريسك فاكتور عوامل ما نقدر نتلاعب بها مثل ايش ان موديفايبل ريسك فاكتور عوامل غير ما نقدر نتعدل بها يعني ما نقدر نتلاعب بها العمر ايجينج احنا نعرف البريست كانسر ماي بي انكريز وذ ايج يعني العمر يمكن كل ما يكون متقدم ممكن هو فرصه الاصابه تكون اكثر هذا العمر احنا ما نقدر نعدل به الجندر نعرف الجندر هو البريست كانسر ماي بي يعني موست كومن ان فيميل مور ذان ميل يعني الجنس يكون هو اكثر اصابه بالنسبه للاناث اكثر من شنو للذكور عاده نسبه الاناث ممكن تقل مثل ما قال مستر هادي ممكن 12% او اكثر بالنسبه للرجال ممكن يصير 1% الريس ممكن العرق ممكن يصاب في الوايت ماي بي مور ذان بلاك يعني هاي ما نقدر نتعامل ان موديفايبرز فاكتور عوامل نقدر نعدل ما نقدر نتلاعب بها بس اكو ذات يسميها موديفايبرز فاكتور عوامل خطوره ممكن شنو يعني نسيطر عليها مثل ايش او نعدلها المريض عنده مثلا شنو او الشخص عنده فاميلي هيستوري عنده تاريخ عائلي للاصابه مثل هذا المستعانون بريكا 1 بريكا 2 هاي الجينات موجوده نسميها بريكا 1 بريكا 2 هذا عنده عامل وراثي ممكن شيء يعني ممكن شنو الانستراكشن ممكن نقدمها له نقول له ممكن يسوي لك روتين فيزيكال اكزامينيشن او روتين سيلف بريس اكزامينيشن يسوي فحص دوري للثدي فحص الدوري للثدي يعني دائما مثل النساء ننصحهم اذا مصابين بريس كانسر نقول لهم سووا فحص دوري للثدي بواسطه شنو شوف الشيب اوف ذا بريس شكل الثدي السيميريتي مالته التناسق مالته يعني حجم الثدي هذا كبير هذا يعني مختلف تناسق مالته يعني نفس الشكل اشوف البريس يعني ديسشارج يعني الافرازات ممكن يعني تطلع من الثدي احنا نعرف البريس كانسر ايرلي ساينز اند سيمبتومز نسمي العلامات المبكره لسرطان الثدي اول علامه هي يسموها نيبل ديسشارج يعني شنو الافرازات تطلع من الثدي العلامات المبكره اللي نقدر نحكي عليها هي شنو نيبل ديسشارج اذا كان اللون بلادي يعني ريد احمر ممكن هذا يكون مالجنانسي تحصيل حاصل اذا كان مثل ممكن كلير ممكن يكون او جرين ممكن او يصير بيورلنت نسميه قيحي ممكن هذا اكو انفكشن اكو ابسس او غير سليم اذا كان ملكي ابيض وايت عفوا هو ملكي ممكن هذا اكو حليب زايد ممكن يطلع فاتاكد شنو النبل ديسشارج العلامات مبكره نسميها السبب الثاني نشوف شنو النبل ان دولينج بالنساء خاصه اذا الحلمه مسحوبه للداخل اذا الحلمه مسحوبه للداخل هاي ريسك فاكتور ان من بريست كانسر فانا مثلا انصح او انستراكشن اوف ذم فيميل اقول له شوفونا شكل الثدي شوفوا السيميريتي مالته واشوف النبل بالضبط يعني مسحوبه للداخل ممكن هي شنو لازم تراجعون تسوون فحص دوري وتراجعون اطباء لان هاي ايرلي ساينز علامه مبكره ان من بريست كانسر اشوف اذا اكو لامب او نسميها ماس كتله اذا كان كتله موجوده وين بالثدي هذه الكتله ملمسها شنو اذا كانت سوفت وموبايل يعني مرنه متحركه ممكن هاي ممكن بناين واذا كانت هارد الماس تكون هارد ام موبايل يعني غير متحركه وصلبه ممكن هي علامه المن للبريست كانسر لازم المريض يتراجع بشكل مبكر للطبيب تما يتطور ممكن احنا نقول ايرلي دايجنوستس ممكن يصل نتائج مبهره يعني ممكن تشافى من المريض فالتشخيص المبكر مهم جدا للنساء فاقول له اذا كانت الماس موجوده هذه الكتله موجوده بالثدي اذا كانت شكلها مرنه ومتحركه ممكن ما تخوفه هواي بس تحتاجين اجراءات ما تسوي للسونار او غيرها او ماموغرافي نسميها تصوير الثدي اذا كانت صلبه وثابته هاي تخوف ممكن هي تكون مالجنانسي لازم تراجع الطبيب مبكرا نحكي على ريسك فاكتور اخرى هي الاوبيسيتي نحكي الاوبيسيتي السمنه فيري امبورتنت او ريسك فاكتور مهم المن اول اوف ذا كانسر كل الكانسر فاذا يسال المريض يقول لك احنا شلون نشيك الاوبيسيتي شلون اعرف مالتي اكو طريقه شائعه ممكن شائعه دارجه عند العراقيين يقول لك الطول نقص 100 ممكن يطلع الوزن المثالي هاي طريقه مو علميه اكو طريقه علميه ممكن نقيس بها الاوبيسيتي السمنه مال الشخص نشوف هذا سمين لو مو سمين اكو قانون رياضي يسمينه بادي ماس اندكس محيط كتله الجسم الوزن على الطول بالمتر كل تربيع طول بالمتر مثلا واحد وزنه مثلا نقول 80
اذا طوله مثلا متر 80 نقول 1.8 الكل تربيع، يعني 1.8 في 1.8 البادي ماس اندكس قد الطبيعي مالته يعني النورمالي لازم يكون من 18.5 الى 24.9 ضمن هذا الرينج اذا هذا البادي ماس اندكس طبيعي. اذا كان اندر ويت تحت الوزن لازم يكون اقل من 18.5. اذا سمي اوفر ويت فوق الوزن 25 الى 30 او 25 او 29.9 نسمي اوفر ويت، 30 الى 35 نسمي اوبيس هذا سمين، 35 فما فوق نسمي اوفر اوبيس. فالمريض ضروري او اي شخص انسان لازم يعرف المحيط بادي ماس اندكس مالته ضروري، لان البادي ماس اندكس الاوبيسيتي هي ريسك فاكتور لهوايه امراض يسمونها كرونيك ديزيز مثل الكانسر بشكل عام، البريست كانسر، الدايابيتيك ميلتس داء السكري، الهايبرتنشن. فالاوبيسيتي عندنا منتشر هوايه بريفلنس خاصه بالعراق عندنا هواي منتشر. ليش؟ ممكن هذا فيزيكال ان اكتيفيتي ما يمارسون رياضه، الهيلثي دايت الغذاء المو صحي ممكن يتبعونه هذا العادات مالت الغذاء المو صحيه ممكن هاي هي سبب للاوبيسيتي. فننصح اي انسان او اي شخص نقول له الاوبيسيتي مالتك لازم نسيطر عليها. اكون اس فاكتور مهم هو شنو؟ الورك ات نايت العمل بالليل. اكو دراسات ممكن تقترح ضافه ريسك فاكتور للعمل بالليل، يقول لك هذا هم ريسك فاكتور خاصه النساء هم ريسكي يعني عندهم تاريخ عائلي اذا يعملون بالليل ممكن يكون عرضه لاصابه اكثر. ليش؟ شنو السبب؟ ممكن يكون هناك تشينج ان ذا ميلاتونين هرمون، ممكن هذا الضوء مالت اللايت بالليل ممكن تعرض عليه شخص يغير في هرمون الميلاتونين وبالتالي هو يكون عرضه لمن؟ للبريست كانسر. فننصح عندهم هيستوري، النساء اللي عندهم هيستوري بريست كانسر ممكن ننصحهم اذا عندهم خاصه اذا نيرس ويشتغلون شفت ليلي نقول لهم ممكن خلوا دائما العمل مالكم صباحي ممكن يكونون عرضه للاصابه بالبريست كانسر. هي هم ضافوه ابديت ريسيرش يقول يضيفون المن للريسك فاكتور مالته. فهاي الاضافات حبيت اضيفها دكتوره. And thanks for you and thanks you very much for دكتور. Thank you very much عادل. This is very informative. Many of the points were very important and thank you for sharing this. Please come on. اي طبعا مشكله العراق، حكينا عن مشكله العراق، العراق بلاء بالسرطان يعني لانه التلوث الاشعاعي، التلوث الصناعي، التلوث الغذائي اللي موجود يعني يعني سبب لنا مشاكل سرطان خصوصا محافظه البصره، محافظه البصره تعتبر موبوءه بالسرطان، محافظه وبائيه بالسرطان، كل انواع السرطان بما فيها البريست كانسر. لذلك يعني غذائنا مو صحي، انه غذائنا المصنع مو صحي، المياه مالتنا مو صحيه، كذلك البيئه الجو مالتنا مو صحي، وكلها بسبب الحروب، وهاي مشاكل الحروب والاسلحه، المشاكل الاشعاعيه اللي خلفتها، هذه كلها مسببه للسرطان. يعني انا اذكر فت حادثه عندما كنت اداوم بالقطاع، فاجوا واشتكوا مجموعه بقريه، القريه قدموا شكوى انه احنا عندنا سرطان، كل بيت يعني كل بيت موجود بثلاث اصابات الى اربع اصابات مختلفه، مو بريست كانسر، كلها بريست كانسر والى اخره اصابات. لما تحررنا عن المنطقه وطلعت دائره البيئه، لانه البيئه ايضا لها دور مهم هنا، طلعت دائره البيئه تحرت على المنطقه، لقيت انه المنطقه بها نسبه تلوث اشعاعي عاليه، والسبب يعود الى انه الاسلحه الموجوده، يعني اسلحه وقت الحرب، يعني اسلحه بها كانت يعني وقت الحرب هاي الاخيره مال 2003 اسلحه، ايضا اكو نوع من انواع يعني البراميل نسميها، هاي الخزانات البراميل اللي هي يستخدمها الجيش للاعتداء، وهذه بعدين صارت حرب انتهت انسرقت وانباعت بالاسواق، انباعت بالاسواق الناس جابتها خلت بها مي تشرب مو خلت بها فتشي يعني، فهي هاي اصلا غير صالحه يعني المفروض تنطمر صحيا انباعت، فهذه مشكله سببت لنا. مثلا عندنا احياء محافظات، محافظات العراق احياء تعتبر موبوءه بالسرطان يعني مثل الوباء بيها، كانما هو فيروس منتشر شلون كوفيد. شكرا دكتور، شكرا. معلومات جدا مهمه استاذ هادي، شكرا جزيلا. ويا ريت يعني هيك محاضرات يعني يا ريت اذا تفكرونا بعد يعني الكادر الصحي اللي دائما اشوفهم ينضمون الى محاضراتنا، نحتاج هيك محاضرات مثلا على داء السكري، الضغط، التغذيه الصحيه، هيك موضوعات تكون حيويه
إضافة إلى أنه أنتوا راح تتعلموا مفردات جديدة وتجيبوا لنا مفردات جديدة بهذه الفيلد سوف ستادي، وراح نستفاد من الموضوع أيضا، فكروا بها إن شاء الله. إن شاء الله. شكرا جزيلا. أي سؤال آخر؟ ترى ممكن أضافة شوية، نسيت أفوت أنا بالذكر على الريسك فاكتور. عفوا دكتور. وكريت باكتر بيث كنترول، يعني سيطرة على الولادات، ممكن ياخذون اورال كونتراسبتيف بالنسبة للنساء، ياخذون كونتراسبتيف موانع الحمل. موانع الحمل هو هرمون ممكن يأثر خاصة عندهم هيستوري، ممكن يصير عندهم بريست كانسر. فننصح مثلا اللي ياخذون كونتراسبتيف موانع الحمل اللي كانت اورالي اور انجكشن، ممكن نقول هي ريسك فاكتور المن او عامل خطورة المن بريست كانسر. والما يضعون اطفالهم خاصه النساء للبريست فيدنج، يتجهون على البوتل فيدنج، فممكن ما يرضع اطفاله بريست فيدنج، ممكن يتجه على البوتل فيدنج، وهي ريسك فاكتور ايضا للبريست كانسر. فممكن حبيت انوه ان عامل ريسك فاكتور مهم ممكن يؤدينا بريست كانسر، ممكن واحد يتلافى ما ياخذ كونتراسبتيف ولا ويستخدم بريست فيدنج ويمتنع عن شنو على البوتل فيدنج. ثانكس فور يو دكتور. ثانك يو عادل. اني اذر كومنت كويستشن؟ المحاضرة هسه آخر شيء، لا تنسون تسجلون حضور، الرابط موجود بالتعليقات. Yes, Dr. Ramya, go ahead. Do you have a question or comment? Good evening, doctor. Good evening. How are you? How are you? Good, good. Thank you. How are you? Fine, thank you. We are always hear about the discovery of a final cure for cancer without surgical or chemical intervention, and that cancer will turn into just an ordinary disease. This looks like a common cold. It will be treated with compatible doses of cheap medicine. Is this possible? Okay, Hadi, this question is for you. Yes, doctor. يعني تقصد الطب الصيني، الطب الصيني التقليدي، وغز الإبر أو الأعشاب. حقيقة وغز الإبر والأعشاب يعني ما عندي. Yes. لا مو الطب الصيني، اعتقد قصدها دكتورة لمياء انه يقولون انه توصلنا الى علاج للسرطان بدون العلاج الكيميائي، مو صح دكتورة؟ حتى يعني قبل فترة قالوا انه المصريين سووها وبعدين يعني انتشر هذا في الدول. ماكو دكتورة هيك، يعني ماكو هيك معلومة. يعني اليوم هذه المعلومات الأخيرة من مركز من CDC، يعني سنترال فور، يعني مركز الامراض التقاليه الامريكي، اللي هو اخر شاخه تحديد. يعني اتوقع هي جهود، هذه هم جهود مستمره لايجاد العلاج، بس ما اعتقد احد توصل الى علاج السرطان. بالضبط دكتوره، هاي اكو بحوث، بس احنا عندنا قاعده علميه، البحوث لا تعمم، يعني البحث من نوصل لنتيجه به، احنا ما نقدر نعمم النتيجه اذا ما تصير حقيقه وتدخل بالمؤسسات العالميه. يعني ممكن اكو بحوث هيك تشير، بس البحوث شنو اللي شنو المادة اللي يستخدموها؟ هل أنه هذه المادة قد أنه تسبب يعني تعالج السرطان، بس تسبب لنا مشكلة، فلذلك يعني يحتاج عليها مزيد من البحوث، يحتاج تجربتها على حيوانات، يعني حيوانات أخرى، لأن تجربة بشرية ما يجوز أنه نجرب على البشر أي شيء إذا ما مضبوط. فيعني إذا الطب الصيني البديل ما نسامع عنه، بس ما عندي معلومة عنه، مثل وغز الإبر أو الأعشاب ما عنه. بس إذا كمادة كيميائية علاجية، لكن اتوقع انه ما اعرف، هاي احنا من خلال الاويرنس اللي نحصل عنها، المعلومات اللي نسمعها اللي نقراها، انه السرطان الثدي هو اقل الانواع خطوره ميبي، واكثرها يعني امكانيه علاجها اكثر، اسرع الانواع شفاء. نعم. ليش؟ لانه اذا احنا ليش اكو شهر كامل للتوعيه، اسبوع كافي، يوم كافي، وانما لانه هذا النوع نستطيع انه نعالجه اذا اكتشفناه مبكر، نستطيع انه نستأصل الثدي. هو هذا النوع، وايضا سرطان عنق الرحم ايضا اذا تم اكتشافه مبكرا راح يصير استئصال العنق والرحم كامل.
فلذلك هذا سرطان الغدة الدرقية أيضا. إذا تم اكتشافه مبكرا نستأصل الغدة الدرقية كلها ونعطي بديل اللي هو الثايروكسين. لأني بس يجب يكون الاكتشاف مبكرا، وإلا ماكو فائدة. إذا يعني سرطان واصل إلى مرحلة عابر واصل للأبط وعابر واصل للرقبة، فمنتشر لأعضاء البقية، يعني بعد عالج هذا عالج ذاك مشكلة. وأتوقع أكو أنواع يعني بحماية الله يعني مت إن شاء الله يعني سلامة الجميع، إنه ما يكتشفوها إلا بوقت متأخر. اللي سمعته إنه سرطان العظام يكون بهالطريقة هذه. معظم أنواع السرطانات ما تكتشف إلا بعد أنه تسبب لنا مشكلة. يعني أي سرطان موجود بالجسم ما راح نكتشفه إلا بعد أنه يتكاثر وينتشر ويسبب لنا فد ورم يضغط لنا. من يضغط راح يصير عندنا تلف الأعضاء والأنسة، وبالتالي يصير ألم، يضغط على الأعصاب يصير ألم، يضغط يصير أيضا نزيف. أي معلومة جديدة اللي أخذتها اليوم من هاي المحاضرة، أنه إحنا الفكرة العامة السرطان الخلايا السرطانية هذه ما تسبب الألم، ولهذا ما نكتشفها. ما تسبب الألم لأنه تعتبر خلايا، يعني هي منشأها من الجسم، فلذلك لا تضربها ولا تسبب ألم. أي بس عادل من علق الكومنت أوف عادل، هي said that if you في يعني بعض الحالات اللي افتهمتها من التعليق مالته، إنه بعض الحالات ممكن تحس بألم بهاي المنطقة بال يعني البمب. بالضبط. إيش وقت هذا الألم يصير؟ لما ينتشر، فمن ينتشر نعم. راح يصير enlargement، راح يكبر، لأن هي نموها سريع جدا خلايا سرطانية جدا سريع. ولهذا ما يسيطر عليها ولهذا ما يسيطر عليها، فراح يصير شنو، يصير enlargement. فمن يصير enlargement راح يصير ضغط يعني على النيرف القريب، فيصير ألم، موجود ألم طبيعي جدا. أي سرطان الثدي يصير بي ألم، سرطان اللي يصير بالبرين، اللي يصير نعم. بالجاسترونتستاينال الأمعاء كلها يصير ألم. بس إيش وقت لما نكتشف أنه إحنا وصلنا إلى مرحلة لا يمكن التراجع، يعني وصلنا لمرحلة طريق بعد ما نقدر نرجع لي، هي هذه المشكلة. لذلك هذا الشهر التوعية، أنه توعية سرطان الثدي، أنه الكشف مبكر، يصير كشف مبكر، وإذا ظهر بداية إليه راح نستطيع أنه نعالج. نعم شكرا جزيلا. البقية قدرت تسجلون حضور هسه؟ ليش لا تقول بالضبط؟ عفوا دكتورة. نعم. حول سؤال دكتورة لمياء. نعم. كان سؤال على إذا كان هناك علاج أو يكون علاج رخيص ممكن يوصل إلى. أريد أنوه على شيء دكتورة، العفو. الكانسر بشكل عام ممكن نقسمه على شنو؟ واحد يسمع كانسر يعني كانسر وين؟ الكانسر ممكن نقسمه على 3 تايب أو 3 كلاسيفيكيشن. كانسر أكو سويل تيومر، يعني يصير صلب وين؟ يصير بالإبثيليال تيشو، بالأنسجة الظهاري مثلا. الكانسر يصير بالبريست، كانسر يصير باللانف بالرئة، كانسر يصير بالستومك، كانسر يصير بالانتستين بالأمعاء، كانسر يصير باليوترس بالنسبة لرحم النساء، كانسر يصير بالبرين. هذا تيومر ممكن يصير، هذا بحد نسميه سويلد تيومر، يصيب الإبثيليال تيشو. أكو كانسر النوع الثاني يسميه متولوجيكال، يعني بالدم يصير، هذا يصير ليكويد نسميه ليكويد سائل، ممكن يصير لوكيميا سرطان الدم، الهوكتشي لنفوما هذا أنواع من السرطان يسميه هوكتشي لنفوما الجهاز اللمفاوي، ونال هوكتشي لنفوما أيضا يصيب الجهاز اللمفاوي، هذا بالدم. أكو سرطان ممكن نسميه دكتور يصيب العظام، أستيوساركوما العظام. فالكانسر بشكل عام من أحكي كانسراني، الكانسر أحدده وين؟ أكو كانسر مثل سويلد قلنا هذا ممكن يصير بأي عضو، كونسل هيماتولوجيكال يصير لوكيميا سرطان دم، هوكشي لنفوما يصير بالجهاز اللمفاوي، وأن هوكشي لنفوما ممكن يصير بالعظام. فالساينز سيبتنز مالت دكتورة كلما صار عندك انستراكشن هيلث انستراكشن نصائح أو طبية أو عندك شنو ثقافة صحية، يسوي روتين اكزامينيشن فحص، يعني كل 6 أشهر مثلا يسوي فحوصات دم أو غيرها، تتابع حالتك الصحية، ممكن يصير ايرلي دايجنوسيس. فإذا أنت ما تتابع حالتك الصحية وما محافظ على الهيلثي ويت وزن مالتك والأكل مالتك انهيلثي، ممكن تصاب، لأن إحنا ريس فاكتور معروف الانفايرمنت فاكتورز، هناك ممكن ستريس فاكتورز، اوبيسيتي فاكتورز، هاي كلها عوامل. فنحتاج إحنا نحتاج شنو هو هيلث كلتشر، ثقافة صحية باتجاه هاي الديزيز، يحتاج لنا شنو هو متابعة دورية كل 6 أشهر مثلا، نسوي تحاليل روتينية للمتابعة، healthy diet regular exercise غذاء صحي وتمارين
بصوره مستمره واحافظ على الهيلثي ويت الوزن الصحي مالتي ضمن البادي ماس اندكس. من احافظ على هذا ممكن اسوي بريفنشن كانسر بكل انواعه. ما احافظ على هذا انا ممكن انا اصاب، ممكن اصاب الكانسر، ممكن اصاب الدايبيتيك مليتس ذا سكري، ممكن اصاب الهايبرتنشن، ممكن اصاب الامراض الاخرى. فنحتاج هاي الهيلثي كلتشرز ممكن تنسيطر على الكانسر كان هو بالبريست او كان غير باللوكيميا بالدم او كان وين بالعظام. فالاعراض والعلامات عاده المبكره ممكن ايرلي ساينز لكل كانسر بالهيماتولوجيكال يعني اذا صار بالدم ممكن يسوي انيميا مريسه نحول تسوي انوركس لفقدان شهيه وويت لوس فقدان الوزن فقدان الوزن. فيبقى الكانسر يعتمد دكتور الاعراض والعلامات مالته على المكان المصاب، على المكان المصاب وين مصاب تظهر الاعراض. صار بالدماغ يصير عندك دوخه، يصير عندك التكسي عدم ترنح ما تمشي بصوره صحيحه، يصير عندك دوران ممكن، يصير عندك ريبيتد فوميتنج تقيؤ متكرر. فالسرطان يعتمد على مكانه، وين مكانه تظهر الاعراض مالته حسب المكان المصاب. مصاب الجهاز العصبي، الجهاز الهضمي، الجهاز التنفسي، البرودكتيف سيستم، وين مصاب تظهر اعراض. فيعتمد الاعراض والعلامات على المكان المصاب به الشخص. يعني ما الاعراض اقول ممكن احددها للكل، ما يصير. حسب نوع السرطان ممكن نحدد الاعراض. Thanks for you, doctor. Well said, Adil. Thank you. Thank you very much. Other comments, question? Thank you, Lamia. لا تنسوا تسجلوا الحضور. If you don't have any question or comment, you are free to leave. Thank you for attending the session today and wait for the upcoming sessions. If you have any suggestion, you can email the Language Center. Or if you would like to present a lecture, just email us or contact me. You can find my number on the Telegram group. ثائر use the form. ثائر استخدم القائمة الحضور لأنه اللي يكتب لي هنا ترى ما أقدر أضيفه. هذا الرابط سجل لي اسمك ومكان العمل. بالمناسبة المحاضرات الإلكترونية أصدر لكم تأييد حضور صادر من سيد المدير العام إلى أماكن عملكم ونرسلها بالإيميل. الكتاب أنزل على قناة التليجرام تقدرون تسحبوه. والمحاضرات الحضورية نصدر بها شهادات مشاركة. Just to know. Yeah. لأنه بالسابق كنت أسوي لهم للكل لكن الأعداد تصير عندي مهولة ولهذا المدير العام اقترح أنه نسوي الحضورية بها شهادات حضور وتأييد حضور. الإلكترونية فقط تأييد حضور وهو نفس القيمة يعني ما راح يأثر. هو الكتاب الكتاب يعني هو نعم. أمر نعم. أهم يعني مهم. يعني هادشي اثنين نفس الشيء أي واحد بهن. نفس الشيء صح بالضبط. اللي حضر هسه ما يشوف رابط الحضور بالتعليقات هذا الرابط راح أخليه من جديد. Thank you for your attendance. I'll stay for a few minutes. If you have any other question, feel free to ask. And good night. You can leave after you fill out the attendance sheet. Thank you again. And thank you, Hadi, for the great lecture and for the presentation. Thank you, Doctor. Thank you, guys. Thanks, Hadi. Good night. Good night.